No shot, no gimmick, no gimme look. No plan, go get it, no giving up. No gas, get a mask like give it up. Gotta get it, gotta kill it like fill it up. No drop, no wait, no hold on. Cock back, let it go like so long. درود با شما دوستان گرامی. شدم که برنامه‌های ما رو تماشا می‌کنید و فکر و درخواست‌های خود رو هم با ما می‌نویسید. با نویگرای فوتبال شروع می‌کنیم. دسته منتخب جوانان تا 20 ساله تاجیکستان که مشق‌های خود رو در انتالیا ترکیه ادامه می‌دهد در وخوری چهارم خود بر دسته کریلا سویتوف با حساب 3-0 غلبه کرد. در این وخوری عبدالفتاح خدایدادزاده در دقیقه 28 حساب رو باز کرد. صادق جان قربانوف در دقیقه 47 گل دوم رو زد و مهراب اسایف در دقیقه 81 نقطه آخر رو گذاشت. این غلبه سوم دسته منتخب جوانان تاجیکستان در سلسله بازی‌های دوستانه است. یک وخوری آنها با دسته ورسای اوکراین با حساب 0-0 انجام یافته بود. به همین ترتیب دسته منتخب جوانان تاجیکستان دوره آمادگی خود را روز 22 فوریه با برگزار کردن بازی با دسته منتخب ترکیه به پایان می‌رسانند. در شهر دوشنبه مسابقه فوتبال بازان بازی‌های نهایی جام فدراسیون فوتبال تاجیکستان در دو گروه به انجام رسیدند و امروز دوره سوم جمع بست شد. در نتیجه حاصلات با دسته رگری تداز بازیشان را با حساب 1-1 مساوی انجام دادند. در این برابر دسته کلوب مرکزی ورزش ارتش از استرافشان شکست خورد با حساب 1-0. در بازی دیگری که اینجا برگزار گردید دسته حاصلات بر کوکتاش با حساب 2-0 ظفر یافت و یک بازی دیگر با شرکت حاصلات و سپیتامین با حساب بزرگ 11-1 به سود حاصلات انجام یافت. در نتیجه از گروه A دسته حاصلات و رگری تداز و از گروه B همچنین دسته‌های فایسکند و خطلان به بازی‌های نیم نهایی رخ گرفتند که روز 23 فوریه برگزار می‌گردند. در ورزشگاه مرکزی شهر دوشنبه دسته خطلان با کوکتاش قوا آزمود و طوری الکی خبر بودیم این وخوری با پیروزی دسته خطلان با حساب 2-0 به انجام رسید. خطلان هیئتش چگونه است؟ در این باره با شما حرف میزنیم. دسته خطلان شهر بختر در موسم فوتبال سال گذشته از 27 وخوری در 10 بازی غلبه کرده 6 وخوری را مساوی انجام داد و در 11 بازی مغلوب شد. نتیجه توپ‌هایش 30-33 بودند. با 36 امتیاز این دسته زینه پنجم را به خود اختصاص داد. حالا که به میدان نگاه میکنیم در هیئت دسته خطلان بازیگران همان بازیگرانی هستند که ما آنها را در موسم سال گذشته دیده بودیم و بار وزنی چمپیونات را کشیدند. دروازه‌بان شهرام اسماعیلوف، محافظتگران محمد نسکوف، خوشبخت میروف، равшан عزیزوف، سعیدشاه بزرگوف، نیمه حمایتگران عمرجان شریفوف، طاهرجان تقوی‌زاده، شاهین بویف، سنت‌الله اسماعیلوف، پرویز باقی آخونوف، ژنگاتین، اینچنین کوایه گودسون، کامران اسماعیلوف، عزت‌الله بحرالدینوف، نوریدین همراقولوف، حامدجان تورخانوف، فردوس علینظروف و تونی بیکاتال بودند. سرمربی دسته همانا اسدالدین حبیب‌اللهیف است که با دسته 4 ساله شرطنامه خود را به امضا رسانیده است. طور دیدید در این دسته تغییرات کلی وجود ندارد. این سال هم اسدالدین حبیب‌اللهیف امید دارد که با این بازیگران در چمپیونات موسم سال 2022 بازی خوب نشان می‌دهد و نشان خواهد داد که در خطلان این دسته از بهترین هاست. بازیگری دسته منتخب تاجیکستان استقلال دوشنبه و پنانگ مالایزیا شریفدین بابویف دسته خود را عوض کرد و اکنون در هیئت دسته مقطع قزاقستان که از لیگ دوم به لیگ یکم رخت پیدا کرد بازی میکند. شریفدین بابویف از نسل فوتبال بازان است. او از عائله ظاهر بابویف که سرمربی دسته منتخب تاجیکستان هم بود و دسته های زیادی کشور را از جمله равшан کولوب و ستاره و دیگر دسته ها مشق داده است از همان جاست. شریفدین بابویف در هیئت دسته برقچی سال 2017 شرکت ورزید و در 20 وخوری 5 گل هم زد و خود را نشان داد. این را به نظر گرفته استقلال دوشنبه این بازیگر را به هیئت خود دعوت کرد.
соли 2018 ва 2020 дар Истиқлол Шеридин Бобоев 64 бозӣ гузаронида 40 тӯбро ба самар расонид. Сипас дар мавсими соли 2021-22 ба дастаи Пенанги Малайзия гузашт ва дар он ҷо дар ҳама бозиҳо ширкат намуд. 22 вохӯрӣ гузаронида 6 тӯб ҳам зад. Шеридин ҳамеша узви дастаи мунтахаби ҷавонону наврасон ва ҳамчунин дастаи мунтахаби Тоҷикистон буд. аз соли 2018 то 2019 дар айди дастаи 19-солаҳои Тоҷикистон бозӣ кард, 4 вохӯрӣ гузаронид, дар 4 вохӯрӣ 1 гол ҳам зад. аз соли 2017 узви дастаи мунтахаби Тоҷикистон аст. 22 бозӣ гузаронидааст ва 2 тӯб ҳам ба самар расонидааст. ҳоло бошад акнун дар клуби наваш бо дар чемпионати Қазоқистон ҳам худро нишон медиҳад. ҳарчанд даста дар лиги якум бозӣ мекунад, аммо умед ҳаст ки ин даста бо бозигароне ки мо ҳайташро дидим шинос шудем ниҳоят бозигарони хубу беҳтарин ҳастанд ба лиги олии чемпионати Қазоқистон ҳам рохат мегирад. дар ҳамин ҷо дӯстони гиромӣ барномаи худро бо умеди саломатӣ ва хушиҳои зиндагии шумо ба поён мерасонем ва бовар дорем ки шумо барномаи моро тамошо мекунед ва лайкҳои худро мегузоред, дӯстонатонро ҷалб мекунед то шумораи обуначони мо ҳам бештар гардад. Хайр, то боздид. No shot, no gimmick, no gimme look. No plan, go get it, no giving up. No gas, get a mask like give it up. Gotta get it, gotta kill it like fill it up. No drop, no wait, no hold on. Cock back, let it go like so long.